مقالدان أدركيسان وقار كمده دادكي أدوذي سمكاسنا إهلدي سيد علي سيد علي ودقرانيسان وويلكي حاسكي سيمتا دباتي قبي سمكاسنا معلومات الشري لغول أواقي قوانكي كما دنبستها محكمة الرعفانك وإيضا نقرر عضي محكمة كهر رسيب قولك بنادر شاكتينا إن ديلتو غشاءه سيد علي إلا وحكمة هذا وحيلا دعوتان عمشادة إهل كان يقود بنيان وإليهين ويلكايغا لما توغان كرو ويلكايغا لما توغان كرو ورع دوي ماركا بالاهنت اي كعبانيان ماركو راس لا فيرينو اهلكا سيد علي او عدالد وكادين اي ويلكودا سي اد كدريم انسان بوروك اي وتان اي ليهين عدالد ايي نو باهنا سيد علي عدالد اي وباهين سيد علي لما توغان كرو دد كتاب كو دشان انا كتاب نقانو كتاب لو سو كريان احنا سوماد غران ماركا شرعي اسلامك ان ويلكينو لا لا مارا شرعي اسلامك و كو قنعسيه هاينا نلان مريو نوال باب نوال باب هني صحيحش سير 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 على عبال كلير سير على دين الله رسول حكم الله شرع الإسلام على حكم سير على دولة مكيرين دولة مكيرين سير على هذه لو تقطع السماح هذا السماح لو استقامة ما قعد ليش كم شيء جاي يقول كان شرع الإسلام قالوا نستاهل كتاب قالوا فيريو كتاب يا بنبيع نواس أنا إلى سيد علي عدالة كلا شرع الإسلام كلا نتيك سلا oo qodobada diintana maxamed oo soo saaray la tiigsado ma ogolin sharci islaamka qaran madaxweynaha galmudug ee qorqor oo arintaas soo fargeliyo ee la soo arko ee laga sii barabixan waa socana ilaa sayid cali oo cadaalad ka helo oo sharci islaamka la tiigsado oo qodobada diintana maxamed qof walba Soomaali waa ogyahay ee xukunka ku dhacay sayid cali heerarkii kala duwanaa ee loo soo maray dadkii ka qayb galay qareenadii iyo wariye dadkii maxaa u dooday dadkii qayb galay wuxuu dhama heerka ay soo martay waan ogeyn koob ka soo bilow markii uu reesay sid cali u baxsaday iyo qabsashadiisa hadda waxay tagay heerkiisa hadaan u maleeyno ee tan oo kale ay dhacayso sid cali meen soo qaban lahayn suurtagal ma taqaan ma noqon lahayn in maxkamad la qorkeeyo balse anaga ay ogolaanay maantana anaga ayay nagu dhacday ku dhacday oo ka dhacday ba maantana haysata inaga niga soo qabannay anaga nagu dhacdo kaaga dara dadka qaar sidii u fikirayaan xali garba hadaysay oo shay muqaal laga duubay xali baarkay waxay taagan tahay Soomaalida oo dhan waxay naceb yihiin beesha bargida haddana gabdhaha markii hadlay waxay sheegeen daarood iyo hawiye inay naceb yihiin beesha habargida meesha naceb ma yaro ninka samatar waa og yahay waxa laga hadlayna habargida nacebkeeda ma taaray maahan waxa weeye wiilkan dambi ma geystay iyo ma geysan waa geystay wixii uu geystay laga fuliyo iyo laga fulin maayo inta baan isku haystay oo kaliya muhiimaddu waxay ahayd in cadaalad la helo oo gabadhii uu dambigaas ka galay ee uu dilay in cadaalad loo helo ayay ahayd laakiin waddada kale ee furan markaa waxa weeye in beesha habargidir gaar ahaan beesha reer Xadi Saleeman inta ay baxaan inay ehelkii gabadha ay ka dhibaateen inay hadda ay wax weydiistaan oo yiraahdaan ilma aday rayaalo gacma gel dirabas baa loo dhaqaaye arrintu hadda aan dhameyno عدالة واضحة الشيء انت قف اي سيدا ايضا سميسي كو يلاب يسدح ما اهم انت المحكمة دا محوها بنات بسوح حكومتي محكمة دا رعفان اللو قد بي ايضا حكومتي يلتو بشل ديري ودن بين ايه الكي كو قنعان يرادين مدام عدالة آن هيلنا يهدا ينسيه مكاديو وايو دي سوماريدو رقم بيليه هدي ما انت عبد العزيز وقوات كيستو عرتان يدا oo u yiraahdo wax dii ama qaadanayo waxa dhici karta bari isaguna inay mar kale tan oo kale inay qabsata dhici karta oo ay ku soo noqoto oo mid isaga u dhalay sidan isti lamaynta ku sameeyo beelahaas mid ka mid ah caqabada ay qabsato marka Soomaalidu way isku xeer dhigtaan wax kasta xeer baa ka yaala haddaan fiirino dhanka diinta diintu waxay qabtaa qof iyo qof dilo in la dilo laakiin process iyo wadooyin loo maro ayaa jiray la soo maray wadooyinkii haba lagu daro madaxa la yiraahdo muxuu ahaa sida uu qaamatana xeerka ciqaabta xeerka walba waxaas hal la sameeyo hal lagu daro madaxa ayadihii umuma waxa weeye uu sida cali dambiga ma geystay oo qof ma dilay waa dilay in loo xukumo hadda sida cali sidoo soo dheeraatay ba muddo soo socotay laakiin koo waxaan ogeyn baa dacwad waxa ka dhacay 32 days yaa lagu kalmeeyay lagu kala baxay laakiin mid kale meesha taala waxa way markaa markaan fiirino isla beeshan waxa ka cabanayso waxyaabo qaar
إنه حكى شراء يا دريمي سا سيدي معلكي ما تغنى اللي دلي ما تغنى اللي قدر مقال المغضشو نينك دلي إلى هذا ما ترى المقيم وبحث ويليار وحاجة أصلا راح السلبان أقول دلي إلى هذا سرقالك دلي ومقيمه لما سوى قبر دعدوه إن فرب بدن أرد عيبة إيجا ما تغنى تيرتي وحاول لك قبر كيس كان مكتوب كجد وانا وحاول صمالي ده أما فوكس كما تغنى السارتي قوة القيلي ذي وهذا أركي سي صدر هذا المركة نعيب لوقا يبش هل قدر كريه ما هني كيس كان بوحوها كيس حساسية أو حاس كذا أو أور كوله قري أي دجنات إن ترى ذا وقبلي قري كبح وطبعا قبسيسه وح راي وقت بعي جيج الصمالي ما تغنى ما هين وأسبي لكن نقوم أسبوع أرضي معلك أنت استقالان من توري لقري نين توري لقدري نين قولي لقدري نقوم أسبي ديك هو ديك لكن وحنا نوع أسبع قولي أنا أودد دقين يهين إن ما تغنى تبلا قبل سيجو أول قبو تاسع ما تغنى يا قريب نوع هذا أسبع هذا ما مركز هلا نوصل نقطة مركز عواش في وضع وحيلا يقول كان لما توجن كرو لما نتوجريو أصلا هو يدي وحابة تري بسيد علي حديح تلا توجريو إن إنها الله حرام تغنى ما دونينه الصور النصاف فيرنا كفيرنا يو شن حبنا وفتو هلا توجتو وايو دي سيدا ما تغنى أو أتوح كنت أنا عدا درد أح وحكو أخبارك ما تغنى ما أهم أي ما تغنى يتعجني مرك عدا درد وما فهمين كلي خرا ما مشي ناقص ما له حدا قال له لا وقف كم هذا قص لسه هدي ما أنت أنت بحدا قرن أو تكتان وقف قرصور أو تكتان أو قرصوري إنك الحكومة دي لما دي نبدأ حق ودي تاني تير ما تغنى ما أهم لما دي نبدأ حق وتاني إنك ما تهجنوا حق سادر هذا المركب حكمك من قارئ يا من قفك أصدق يا حب وصاحبك أم بامات خنا يا هلاجي مركز تما أهل مركز إن عليها دي لو وحيم وايو قفك كلا عدا درقت هاي ما نقول كرتو بل ما أنت عندك وقلنا مركز عدا درقت كلا مظهر عادي سيد علي بازين كروش ويجورج إستعمل ما صار قبل شو عشان كده جواب سيد علي إستعمل ما تغنى ذاك مرة بس يجورج سيد علي إستعمل جوانا ما تغنى يجورج كنت تمجبي أنت هذي قرصين وها إليهن وها وها رأي مركب حويها مركب عدالة كله بهين في مركب عدالة بهين وحوي ويلكن دم بيقول قال إلا جم ميره أنت هبسو إيه وده فرنا واشين وحوي إنا إيه الكائن أتجان أي رجال الجريان هذا هني مع الرجال دم بيبان كذا قال لي هالي هذا بالوين ترهيب لي هالي هذا مرضى ما حمت خانة مرضى عيو وحد يعجرين ما تخانة معها وحنور سبوها دي أنت الله يجرم تخانة ما بحيلنا أنت ور عدوي، لكن هذا ترى هذا مثلاً يمكن اللي بدي له يو، إذا ما إيمانه يو، هنجاد أبناك كسر مسوا، تي وده هو دولة بوليه، ودك دولة بوليه، تدبح أركي وحيله يهين، هدي سيد علي اللي دلو، كان عصت بدم أو بيش عشان خاله من قاله ده مش جوكته، أو ما أنت حرقانه يو، يا ود ما أنتونه، بوليه هنجاد دي كميت، تظهر الله مثلاً هنجابي، ماشين هنجاد ما تعلو، كلي وحي يلون. دم بيبعد عايم عشان يضعه كيس وين بعد عايم دم بيأوليه كيس كاستجع إن سيه وصل الواحد اللي ورالو الواحد وياه وصل ما هو هروح لهن قفك نك رجع ورالو يقول أبل الأول سنك استخدو يري هدوين هاي بقى هذا ورالو هذا قفك ما توقع حشونا يا لكن هذا سوكي بريسو وسنك هروح تعبتو دي صورة جامعة خانة ما الدو كان هذا الدوين سمعلي هم تلس ولا سكر قبل غيبة صوت دجال وحكس وارد عاي عد عد كأت كات الأول عد أنت عد أنت باب السي نك أنت وعد كسرري بن ولا وين صدر هذا المركب وذاك الدود بقولي هاي إذا دخل الحساب كان على النص وحلو باي المركب كيس كان السجع ما دام هذا سوق بجوبي وطن بين وتعيس على ولا تجارية إن هذا نجد أي غير كده بقول نقدانه أيضا ولا ليلو أنت ما ترى ولد عضي بل حتى إحنا رايح لي وحياة ربنا سوق الرجوع